سلام سلام سدر እግዚአብሔር አምላኽ ሎማ አንቲ ሓደ ታሪክ ክነግረኩም ንሱ ኸዓኒ ፅንሲ ንተውርዳ ደቂ ኣንስትዮ ናብ ጠንቋሊ እትኸዱ ሰባት እንዳ ጠንቋላይ እትኸዱን ፅንሲ ተውርዱን መከላኸሊ ፅንሲ እትጥቀማን እትጥቀሙን በዚ ምክንያት እዚ ቪድዮ እዚ ክጠቕመኩም ይኽእል ኢለ ስለዝሓስብ ናብ ኩሎም ሸሪልኩም መጀመርታ እዚኣ ኣብፅሕዋ ዕለት 27 حدار زم قدس عبوز توهابهم قال كدان نابتن قلا بيت زخركم سباتن نابتن قلا نخو خودو سبات زتحبابركمن صنس نخوردو نخوردا دقنسيون نتحبابر سباتن زوردنا نبحجبن مكال خالد صنس كنتقملنا زخونه يكون مدهانيت نتقم سبات اذا فيديو زي كتقمكم ياله سلاذ حسب كلاتنا كسام وداتا صنيلنا نسمعيا ناب كل سب كتبصح خاني ናብ ኩሉ ዓለም ክትበፅሓ ሸር ንበላ ማለት እዩ ስለዚ እዞም ቅዱስ ኣቦ እዚኦም መጀመርታ ስሞም ክነግረኩም እየ መን ከም ዝበሃሉ በዚ ዕለት እዚ ዓመታዊ ክብረ በዓለም ስለ ዝኾነ ኣቡነ ተክለ ሃዋርያት ተባሂሎም ይፅውዑ ኣብ ወንጌል ከምዚ ዝብል ቃል ኣሎ ኣብዚ ቃል እዚ እንታይ ዝብል ዮሐንስ ወንጌል እንተተመልከትና ሓደ ሰብ በጃ ብፃዩ ሰውነቱ እንድሕርዳ ይሕሊፉ ካብኡ ዝዓቢ ፍቅሪ የለን እዞም ኣቦዚኦም ከዓኒ ስለ ሃጣን ሂወቶም ብዙሕ መከራ ብዙሕ ሽግር ዝሕለፉ እዮም ካብ ታሪክ ሓደ መዓልቲ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ሓደ ሰብ እንዳ ጠንቋላይ ይኸይድ እሞ እንዳ ጠንቋላይ ምስ ከደ እቲ ጠንቋላይ እንታይ ኢልዎ ሰበይትኻ ሓሪድካ ኣብ ውሽጣ ዘሎ ኩሉ ነገር ብልዓዮ ኢልዎ بدحريو هافتام كتكون يخا إلوا هافتام نمخان زسبزي داتم قلاي كيلو داتم قلاي نخيد نتاين مخاني هافتام كنكون تدلينا ويتمرت فتلنا تمرت نفعت كنكون زتفعل عليه نجار شجر فتحلنا داتم قلاي نخيد نجار جين تنقلا كحداتكم مخانو كلاتنا خنفلت يجبعنا سنس موراد ما كلا خلت انسي متكامن مورادن كاني قتلت نفسكم مخانو مجمرتا كلاتنا كنفلت يقبعنا إذا سب عايزي هافتم قالاي مسكده لكعت تم قالاي انتهلو هافتن مركاب هافتا من مخان سبيتك حريدك اتاوشت ازولو معنا تخاني قلي خاب العيم سولو السب عايزي اوشت ازولو قلي بلا بزي مخنيات دما حاتياتو كبيدو حاتياتو صور كوينو حاتياتو اب عالم منبر سلا زخلو برخا እንዳኸደኸሎ نأبونا تكل حواريات أبرخ يرخبهم مو